محمد نواز، خدا هيٺ هئي ته يار جيڪو قرض اٿئي اهو ڏي، اسان پاڻ غريبت لڳي پئي آ، ڏس. نه بابا، ٻه ڏينهن ڇڏ، حاضر توکي رپيو رپيو مان توکي امانت طور توکي کيسي ۾ ويندم بابا. اڙي بابا تون ڪير آهين؟ ڇوڪرا توکي ڇا ٿيو پٽ؟ ها بابا. ڇا ٿيو توکي؟ نه پڇ بس بابا. بابا ڏس ته سائين هاڻي هتي ويٺو به آهين ته پڇا ڪونه ڪيون. بابا بابا. ڇا آهي پٽ؟ ٻڌاء ته سهيون. اسان کي پريشان تون وري روئي ڪري پريشاني ٿو ڏين اسان کي ڇا چڪر آ. ابو بيمار ٿي پيو آ فون ڪيو اسپتال ۾ وڌو آ الائي مئو الائي بچو. پوء هاڻي اسان ڇا ڪيون بابا هاڻي اسان کي ڀلا هتي روئي ٻڌائي. موبائل ڪونهي نه ڪڍي آ مشني مان تو هاڻي ڪيئن ڳالهايان حال وال ڪيئن پڇان ڪرايو به ڪونهي توهان وٽ آهي موبائل. ها بابا آهي وٽ. آهي نمبر ملايان ڳالهايان ڇڙو ابي جي پڇان مان ملايانس ٿو مان مان کي ياد آ نه. وڏو ذهن ٿي. توهان ڳالهايو پاڻ ۾ ڳالهايو. ها ڳالهاء ابا هاڻي اهو مهرباني ڪري اسان کي پنهنجو قرض ڏي ادا هن کي تون پارت ڪر سوڙ يار ڪڏهن ڪو وٽ پيسا ظاهرا پيا آهن پاڻ پريشاني لڳي پئي آ. ماما سگنل نه آهن هتي سگنل نٿا اچن ماما. بابا ٿورو هوڏي پري ٿي ڳالهاء هڪ ته اسان يار هاڻي ڀلا الله ڀلائي ڪندئي الله خوش ڪندي الله ابو بيمار آ ابو بيمار آ نه ڇا ڪيون. هتي هتي بيهه ڪري ڳالهاء. ڪٿي ماما هتي. ها هتي بيهه هتي بيهه. بابا هاڻي اسان جا حال ائين لڳا پيا آهن خدا جي قسم آ اسان لاء ته ڌاڙ وڍڻو آ اهو ڏسين ته ماما نٿا اچن ماما سنگل الله ٿورو هتي هتي ڏسان اڳتي. ها ٿورو اڳي وڃ بابا ڇڏ ته سهي اسان کي پنهنجو يار ٽينشن توکي پنهنجو ٽينشن يار هتي بيهي ڪري ڳالهاء ٽين هتي سنگل گهٽ کڻندو اٿئي ٿورو هوڏي پري ٿي ڳالهاء هوڏي پري ٿي ڳالهاء. ها ها ماما. يار الائي ڪهڙو مٿي ۾ لڳو هاڻي بابا ڪڏهن ڏيندين پئسا. بس ٻه ڏينهن صرف. پوء پوء يار مهرباني ڪجانء. ڏيندومانء بلڪل. اڙي. هي ڪاڏي وئي؟ ابا هي ڏٺئي؟ هي تنهنجي قرض ۾ منهنجي موبائل به هي بشني کڻي ويو. هن جو پيء مري ويو الائي موبائل جي ڪري اهو ڊرامو ڪري ويو. وڃي ٿو وڃي ٿو هاڻي وڃي ٿو وڃي ٿو.